بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك كۆرۈرمەنلەر. پۈتۈن دۇنيادىكى ئەزىز خەلقىمىز، قەلبتىن قەلبكە پروگراممىمىزنىڭ سەككىزىنچى سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھارپا كۈندىن ئېتىبارەن ھەر كۈنى ھۆرمەتلىك ئۇستازلىرىمىز بىلەن ناھايىتى مۇھىم بولغان تېمىلاردا توختىلىپ كېلىۋاتىمىز. مانا ھەش-پەش دېگۈچە بۇ مۇبارەك رامىزان ئېيىنىڭمۇ ئۈچتىن بىرى بىلەن خوشلىشىش ئالدىدا تۇرۇپتۇق. سۇدەك ئۆتۈپ كېتىۋاتىدۇ كۈنلىرىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ئەلۋەتتە بۇ مۇبارەك ئايدا بارلىق قىلغان ئەمەللىرىمىزنى دەرگاھىدا قوبۇل قىلىپ، گۇناھلىرى مەغپىرەت قىلىنغان، جەھەننەمدىن ئازاد قىلىنغان ئاشۇ بەختلىك بەندىلىرىنىڭ قاتارىدىن بولغان ئاساستا، بۇ ئۇلۇغ مۇبارەك ئاي بىلەن خوشلىشىشنى ئۈمىد قىلىمىز. شۇنىڭ ئۈچۈن ئەلۋەتتە بۇ پروگراممىلىرىمىز ھەر كۈنى بىزنى ئاللاھقا تېخىمۇ بەك يېقىنلاشتۇرىدىغان مەزمۇنلار ھەققىدە ھۇزۇرۇڭلاردا بولۇپ، ھەم ئۆزىمىز، ھەم خەلقىمىزنى مەلۇماتقا ئىگە قىلىش ئۈچۈن ئولتۇرۇپتۇق. بۈگۈنكى تېمىمىز ئېلانىمىزدا بەرگەندەك مۇھىم تېمىلارنىڭ بىرى بولغان رامىزان ۋە ئائىلە ھەققىدە توختىلىدىغانلىقىمىزنى ئېلان بەردۇق. ئەلۋەتتە، رامىزان ئېيىدا پۈتكۈل ھاياتىمىزدىكى نۇرغۇن ئەمەللەر، ئىبادەتلەر، روھىي كەيپىياتىمىز ھەممىسى ئۆزگەرگىنىگە ئوخشاش، رامىزاندا ھەم ئائىلىدىكى ھاياتمۇ باشقىچە بىر كەيپىياتقا تولىدىغان بىر مەزگىل بولغانلىقى ئۈچۈن، بۇ مەسىلىدىمۇ ئەلۋەتتە خۇددى ئىلگىرىكى ۋە باشقا نۇرغۇن ھاياتىمىزدىكى ھەر ساھەدە رەسۇلىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كۆرسەتمىسى بويىچە ئۇنىڭغا ئەگەشكەن ئاساستا قۇرئاننىڭ ھەقىقىي شەرھلىگۈچىسى بولغان، ئىجرا قىلغۇچىسى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆزىمىزگە باش ئۆرنەك قىلىپ ماڭغىنىمىزدەك، ئائىلە مەسىلىدىمۇ بۈگۈن ۋاقتىمىز يەتكەنچە توختىلىش ئۈچۈن ھۇزۇرۇڭلاردا تۇرۇپتۇق. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئۇستازلىرىمىزدىن شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى مەھمۇتجان داموللامنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ قەدەم تەشرىپ قىلىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداقتا بىۋاسىتە پروگراممىمىزغا كىرىپ كەتسەك، ھۆرمەتلىك ئۇستاز، ئەلۋەتتە، يەنىلا بۇ مەسىلىدە ئەڭ باشتا رامىزان ئېيىدا، ئەلۋەتتە، رەسۇلۇللاھنىڭ رامىزان ئېيىدا باشقا ۋاقىتتىكىلەردىن ھەسسە-ھەسسە ھەر ئەمەل ئىبادەت، ھەتتا خەير-ساخاۋەتتىمۇ خۇددى مەيىن شامالغا ئوخشاش بولۇپ كېتىدۇ دېگەن ھەدىسلەر بار. رامىزان ئېيىدا پەيغەمبىرىمىز ئائىلىسى بىلەن قانداق ئۆتكۈزەتتى؟ ئائىلىسى بىلەن قانداق بىر مۇناسىۋەتتە بولاتتى؟ قانداق ئۆتكۈزەتتى رامىزاننى؟ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله ثم أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى سۈپەتلەپ، إنك لعلى خلق عظيم. سەن ئەڭ ئۇلۇغ، ئەڭ بۈيۈك، ھەممىدىن كاتتا بىر ئەخلاق ئۈستىدە، ئەخلاق ئىگىسى دەپ سۈپەتلىگەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ ئۆزىنىڭ ھەدىسلىرىدە، أنا أتقاكم لله وأعلمكم به. يەنى ئۆزىنىڭكى پۈتۈن ئۈممىتىگە سېلىشتۇرغان ۋاقىتتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ئەڭ قورقايدىغان زات ئىكەنلىكى ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ئەڭ ياخشى بىلىدىغان زات ئىكەنلىكى ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ھۇدۇد قانۇنلىرىنى، پىرىنسىپلىرىنى، چەكلىمىلىرىنىمۇچۇ دېسە، ئەڭ ياخشى بىلىدىغانلىقىنى بايان قىلغان. دېمەك، بىز بۇ ئايەت ۋە ھەدىسلەردىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئائىلىدىمۇ بىزگە ئۈلگە بولىدىغانلىقى، ئائىلىدىمۇ پەيغەمبىرىمىزنىڭكى تۇتۇپ ماڭغان يولىغا ئەگىشىش ھەر بىر مۇسۇلماننىڭ بۇرچى ئىكەنلىكىنى ئېنىق بىلىۋالالايمىز. باشقا ھەدىسلەردىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەسىلەن، ئائىلە بىلەن بولغان مۇناسىۋەتنى سۈپەتلەپ، أنا خيركم لأهلي. خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي. سىلىنىڭ ئەڭ ياخشىڭلار ئۆزىنىڭ ئائىلىسىگە ياخشى مۇئامىلە قىلالىغان، ئائىلىسى بىلەن ياخشى ئۆتەلىگەن كىشى سىلىنىڭ ئەڭ ياخشىڭلار. مەن سىلىنىڭ ئىچىڭلاردىنچۇ دېسە، ئائىلەمگە ئەڭ ياخشى مۇئامىلە قىلىدىغان، ئەڭ ئىللىق مۇئامىلە قىلىدىغان مەن دەپ ئۆزىنىچۇ بۇ ئاساستا كۆرسەتكەن. شۇنىڭ ئۈچۈن بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى رامىزاندىكى ھاياتىغا قارايدىغان بولساق، پەيغەمبىرىمىز ئادەتتە رامىزاندا ھەر كۈنى دېگۈدەك، ھەممىمىز بىلگەندەك توققۇز ئايالى بارتى. ھەر كۈنى دېگۈدەك بىر ئايالىنىڭ ئۆيىدە سوھۇرلۇق يەيتتى. سوھۇردا ناھايىتى ئاز نەرسىنى يەيتتى. خوش. ۋە شۇنداقلا ئىفتار. ئىفتار نېمىچۇ دېسە، ئاش ئاياللىرىنىڭ ئۆيىدە قىلاتتى ياكى بەزى ساھابىلەر بىلەن بىرگە ئىفتار قىلاتتى. مۇشۇ رامىزاندا ئىفتار قىلىش، سوھۇرلۇق يېيىش، مۇشۇ مەسىلىلەردىمۇچۇ دېسە، ئادالەتنى، ئاياللار ئارىسىدا ئادالەتنى، ھەممىسىگە تەڭ مۇئامىلە قىلىش، ھەر بىرىگە ئۆزىنىڭكى ئاياللىق ھەققىنى بېرىشتىچۇ دېسە، تەڭ مۇئامىلە قىلدى. ئۇلارنىڭ، مەسىلەن، ياش چوڭى بارتى يا كىچىكى بارتى، ئۇلارغا پەرقلىق قارىمايتتى. ھەممىسىگە ئوخشاش قارايتتى. شۇڭا زەيد ئىبن ھارىس رازىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىر كۈنى بىرگە ئىفتار قىلغانلىقى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىفتار ۋاقتى بولغان ۋاقىتتا ئۆيگە، يەنى قايسى ئۆينىڭ نۆۋىتى بولسا ھەمدە قايسى ئايالنىڭ نۆۋىتى بولسا كىرىش، شۇ ئۆيگە كىرىپ، ئىپتارلىق بىر نەرسە بارمۇ دەپ، ئادەتتە كۆپىنچە ھالەتتە يول خورما بىلەن، ئەگەر يول خورما تاپالماي قالسا، نورمال خورما بىلەن، بۇنىمۇ تاپالماي قالسىچۇ دېسە، سۇ بىلەن ئىپتار قىلىتتى دەيدۇ. سۇ بىلەن ئىپتار قىلىپ، ئۇنىڭدىن كېيىن شام نامىزىغا چىقىپ، شام نامىزىنى ئوقۇپ، كېيىنچۇ دېسە، ئاندىن باشقا يېمەك نېمە بولسا، شۇنى يەيتتى ئەمدى. ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رامىزاندىكى يېمىكى ۋە باشقا ۋاقىتتىكى يېمىكىمۇچۇ ناھايىتى ئازتى. ئۇنداق جىق، مەسىلەن، رامىزان ماۋۇ دەپ ئالاھىدە جىق بىر نەرسە يەيدىغان، بۇنداق نېمە قىلمايتتى. پەقەت سوھۇرلۇقنى ھېلىقى بىر ئىبادەت، تەسەھھەرۇ دەپ، مەسىلەن، بىزنى بۇيرۇغان، ئادەتتە سىلەر سوھۇرلۇق يەڭلار، فەئىننە فىھا بەرەكە. بۇ سوھۇرلۇقتىچۇ دېسە، بەرىكەت بار، ئاللاھنىڭ رەھمىتى، بەرىكىتى ياغىدۇ، دەپ تەسۋىرلىگەن. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىزنىڭكى، مەسىلەن، كۈندىلىك ھاياتىغا قارىساق، رامىزاندىچۇ دېسە، شۇ ئاياللىرىغا ئاشۇنداق ئادالەت بىلەن مۇئامىلە قىلىش ۋە شۇنداقلا تائەت-ئىبادەت بىلەن، ناماز بىلەن مۇشۇنداق ئۆتەتتى. شۇنىڭ ئۈچۈن بىز، مەسىلەن، بۇنىڭدىن ھازىر جەمئىيەتتە نۇرغۇن ئائىلىلەردە رامىزان بولدى دېگەنلىك بۇرۇن، مەسىلەن، ئادەتتە، مەسىلەن، يەنى پەرەز قىلساق، يېمەك-ئىچمەك ئۈچۈن بىر ئايدا 5000 TL پۇل خەجلەيدىغان بولسا، مەسىلەن، تۈركىيەنىڭ شارائىتىدا، ئۇ بىر نەرسىگە يەتمەيدىغۇ ھازىر، پەرەز پەقەت. رامىزان بولدى، ۋاي، دەپ بۇ چىقىم 10 مىڭغا، 15 مىڭغا چىقىدىغان. يەنى رامىزان مۇناسىۋىتى بىلەن بۈگۈنكى كۈندە يالغۇز بىز ئەمەس، پۈتۈن مۇسۇلمانلارنىڭ كۆپ قىسمىدىچۇ دېسە، رامىزان مۇناسىۋىتى بىلەن، مەسىلەن، ئائىلىلەرنىڭ چىقىملىرى ئاشىدىغان، رامىزان مۇناسىۋىتى بىلەن يېمەك-ئىچمەككە قىلىنىدىغان چىقىم بۇرۇنقىدىن نەچچە ھەسسە ئاشىدىغان، نۇرغۇن ئادەملەر تېخى رامىزان مۇناسىۋىتى بىلەن جىق يەپ، سەمرىپ بۇ رامىزاندىن چىقىدىغان مۇشۇنداق يامان ئىللەتلەرچۇ بار. ئەمەلىيەتتە بۇ رامىزان، ئۇ رامىزان كەلدى دەپ تاماقنىڭ نوچىسىنى يەپ، ھەم جىق يەپ، سەمرىپ چىقىدىغان ئاي ئەمەس. بەلكى بۇ نورمال تاماق يەپ، بولسا ئاز يەپ، ئىنسان ئۆزىنىڭكى، مەسىلەن، 11 ئايدا جىق يەپ، مۇمكىن نۇرغۇن ئىنسان، نۇرغۇن مۇسۇلماننىڭكى نەپسانىيىتى ناھايىتى كۈچلىنىپ، شەھۋانىيىتى كۈچلىنىپ، روھى ئاجىزلاپ قالغان بولۇشى مۇمكىن. لېكىن رامىزان ئارقىلىقچۇ دېسە، ئىنسان ئازىيىش ئارقىلىق ئاچلىقنىڭ تەمىنى تېتىپ ۋە شۇنداقلا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يېقىنلىشىشنى مەقسەت قىلىپ، روھىنى ئوزۇقلاندۇرىدىغان، روھىي تەرەپتىن كۈچلىنىپ چىقىدىغان بىر ئاي بۇ. خوش. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىزنىڭكى ھاياتىغا قارىساق، رامىزاندىچۇ دېسە، ئاز بىر نەرسە يەيتتى. ئالاھىدە جىق بىر نەرسە يېمەيتتى. بۈگۈنكى بۇ بەزى يامان ئىللەتلەرنىچۇ دېسە، بىز ئۆزگەرتىشىمىز كېرەك. يەنى رامىزان بولدى دەپ جىق يەيدىغان، چىقىمنى جىق قىلىدىغان، بۇ سەۋەبتىن بەزى ئائىلىلەردە جېدەل، كۆڭۈلسىزلىك يۈز بەرگەن، ئىقتىسادنىڭ يەتمەسلىكى سەۋەبىدىن. خوش. مۇشۇنداق ئىشلارمۇ يۈز بېرىدۇ. بۇمۇچۇ دېسە، ئالاھىدە دىققەت قىلىشقا تېگىشلىك بىر نۇقتا. ئاللا رازى بولسۇن. ئەلۋەتتە، مۇشۇ رامىزاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىبادەتنى يۇقىرىدا تىلغا ئېلىپ ئۆتىلە. كېچىدە ئائىلىسىنى، كەچۈرۈڭلار، گۆلۈم قاتتىق ئېچىشىپ، ئويغىتىش مەسىلىسى بولسۇن، كېچە ئۈچتىن بىرى بولغاندا. مۇشۇ مەسىلىدە ئەمدى يەنە شۇ رەسۇلۇللاھنى ئۈلگە ئالغان شەكىلدە ئائىلىمىز بىلەن، بىر مۇسۇلمان ئائىلىسى بىلەن، پەرزەنتلىرى بىلەن قانداق ئىبادەتلەرنى بىرلىكتە قىلىشى مۇمكىن؟ بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مەسىلەن، ھاياتىغا قارىساق، نۇرغۇن ھەدىسلەرنى ئاياللىرى بايان قىلغان پەيغەمبىرىمىزدىن. خوش. ئاياللىرىنىڭكى مەيلى رامىزانغا مۇناسىۋەتلىك ھەدىسلەر بولسۇن، مەسىلەن، تاراۋىھ نامىزىدا كەلگەن ھەدىسنى ئائىشە ئانىمىز بايان قىلغان. مەسىلەن، ۋە ئۇنىڭدىن باشقا، ھەتتا ئائىشە ئانىمىزنىڭ باشقا ھەدىسىمۇ بار. ئەگەر مەن، يا رەسۇلاللا، لەيلەتۇل قەدىرنى تېپىپ قالسام، نېمە دەيمەن؟ نېمە ئىش قىلىمەن؟ نېمە دەيمەن؟ دەپ پەيغەمبىرىمىزدىن سورىغان ۋاقىتتا، قولى ئاللاھۇممە ئىننەكە ئەفۇۋۇن تۇھىببۇل ئەفۋە فەئفۇ ئەننى دېگىن. ئى پەرۋەردىگارىم، سەن ئەفۇ قىلىشنى، بەندىلىرىڭنى كەچۈرۈۋېتىشنى خالايسەن، ئۇنى ياخشى كۆرىسەن، مېنىچۇ كەچۈرۈۋەتكىن، مېنى ئازاد قىلغىن، دوزاختىن ئازاد قىلىپ، مېنىچۇ جەننەت بىلەن مۇكاپاتلىغىن دېگەن مۇشۇ دۇئانىچۇ قىلغىن دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئائىشە ئانىمىزغىچۇ ئۆگەتكەن. بۇنىڭ ھەممىسى نېمىنى بىزگە چۈشەندۈرىدۇ دېسە، پەيغەمبىرىمىزنىڭ ئاياللىرىنىڭمۇ قانداق ئىبادەتلەرنى قىلىشقا نەقەدەر ھېرىسمەنلىكى ۋە شۇنداقلا پەيغەمبىرىمىزنىڭ بۇلارغىمۇچۇ دېسە، مۇشۇ دىننى ئۆگىتىش ئېتىبارى بىلەن نۇرغۇن نەرسىنى بۇلارغا ئۆگەتكەنلىكى ۋە ئۆزىنىڭ ئۇلارغا كۆرسىتىپ قىلغانلىقى ۋە باشقا يەنە بىر ھەدىسىمۇ بار، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇسۇسەن رامىزاننىڭ ئاخىرقى 10ى كىرسە، بۇ ۋاقىتتا ئائىلىسىنىچۇ دېسە، تەھەججۇد نامىزى، تاراۋىھ نامىزى ئوقۇش ئۈچۈن ئائىلىسىنى ئويغىتىتتى، ئاياللىرىنى، بالىلارنى يىغىپ، مۇشۇنداق بىرگە ناماز ئوقۇيتتى، دەپ بار. يەنە باشقا ھەدىسلەردە پەيغەمبىرىمىز تاراۋىھ نامىزى مەسىلىسىدە باشتا ئۈچ كۈن رامىزاننىڭ بېشىدا ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۈممىتىم، جامائەت ناھايىتى جىق يىغىلغاندىن كېيىن مەسچىتكە، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ئۆزى چىقمىغان. تۆتىنچى قېتىم دەيدۇ، رامىزاننىڭ ئاخىرقى كۈنلىرىدە بىر كۈنى رەسۇلۇللا چىقىپ، ئۆزىنىڭ ئاياللىرىنى ۋە بالىلارنى يىغىپ، تاراۋىھ نامىزىنى مۇسۇلمانلار بىلەنچۇ بىرگە ئوقۇغان دەيدۇ. ھەتتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېتىكاپ قىلغان ۋاقىتتىمۇ ئاياللىرى ئېتىكاپ قىلىشقا ئىزىن سورىسا، ئىزنى بەردى. مەسىلەن، ئائىشە ئانىمىز ئىزىن سورىغان، ئېتىكاپ قىلسام دېسە، ئىزنى بەرگەن. ئۇنىڭدىن كېيىن ئەگىشىپ ھەفسە رازىياللاھۇ ئەنھامۇ ئىزىن سورىغان، ھەفسىگىمۇچۇ ئىزنى بەرگەن. بۇلارنىڭ ھەممىسى پەيغەمبىرىمىزنىڭ ئاياللىرىغا نەقەدەر بۇلارنى تەربىيەلەش، خوش. بۇلارنىڭكى دىنىنىڭ ۋە ئىبادىتىنىڭكى جايىدا بولۇشى ئۈچۈن يول-يورۇق كۆرسىتىشى ۋە بۇ ئاياللارنىڭكى كېيىن ئۈممەتكىچۇ دېسە، نۇرغۇن، مەيلى رامىزانغا مۇناسىۋەتلىك يا تاراۋىھغا مۇناسىۋەتلىك ياكى ھالال-ھارامغا مۇناسىۋەتلىك نۇرغۇن ھەدىسلەرنى بىز شۇ پەيغەمبىرىمىزنىڭ ئاياللىرىدىن ئېلىغلىق ئەمدى. خۇسۇسەن ئەڭ جىق ھەدىس رىۋايەت قىلغان ئايالى ئائىشە ئانىمىز. ئاندىن ھەفسە ۋە ھەممە ئاياللىرىنىڭچۇ ئازدۇر كۆپتۇرچۇ ھەدىسلىرى بار. يەنى بۇ ھەدىس دېگەنلىك دىن دېمەك. خوش. مۇشۇلارنىڭ ھەممىسىدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنىڭ ئائىلىسىگە نەقەدەر كۆڭۈل بۆلگەنلىكى ۋە رامىزان دەپ، مەسىلەن، رامىزان دەپ ھېلىقى ھەر دائىم ئىبادەت بىلەن بولاپ، ئاياللىرىغا زادى قارىماي، مانداقمۇ قىلمىغان ئەمدى. پەيغەمبىرىمىزنىڭ ھاياتىغا قارىساق، ھەر ئىشتىچۇ بىر تەڭپۇڭلۇق. ھەر ۋاقىتتا چېكىدىن ئاشۇرۇۋېتىش يوقتى. مەيلى بۇ چېكىدىن ئاشۇرۇۋېتىش، ئىبادەتنى مەن جىق قىلسام بولدى دەپ كېچىسى پەقەت ئۇخلىماي ئىبادەت قىلىپ كېتىش، مەسىلەن. ياكى بولمىسا، ھېلىقى سەل قاراپ، كېچىلەرنى ئۇخلاپ ئۆتكۈزۈۋېتىدىغان مانداق ئىش يوقتى. ھەتتا رامىزان تۇتقان، رامىزان كۈنلىرىدىمۇ كۈندۈزدە رامىزان ھالىتىدە ئاياللىرىنى ئەركىلەتكەن، ئاياللىرىنى خوش قىلغان نېمىلىرى بار، ۋەقەلىكلىرى بار. ھېلىقى رامىزان بولدى دەپ ئىنساننىڭ ئايالىغا ھومىيىپ يۈرۈشى لازىم ئەمەس. ھەر دائىم، مەسىلەن، ئاياللىرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇدائىبۇھۇننە دەيدۇ ھەدىستە. ئۇلارنى ئەركىلىتەتتى دەيدۇ. ئوينىتاتتى. كېچىلىرىچۇ دېسە، ھەتتا ئەر-ئاياللىق مۇناسىۋەتنىمۇ رامىزاندا نورمال ئېلىپ بارتى پەيغەمبىرىمىز. ئاشۇ رامىزان كېچىلىرىمۇ، مەسىلەن، ئەر-ئاياللىق مۇناسىۋەتتە بولاپ، ئۇنىڭدىن كېيىن يۇيۇنۇپ، ئاندىن بومدات نامىزىغىچۇ چىقتى دەپ بار. بۇمۇچۇ دېسە، پەيغەمبىرىمىزنىڭ ھاياتى ھەممە ئىش تەڭپۇڭلۇق. يەنى ئىبادەتمۇ جايىدا، ئاياللىرى بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمۇ جايىدا. پەقەت ئاخىرقى 10 كۈن بولغان ۋاقىتچۇ دېسە، ئېتىكاپ قىلىدىغان زامان، پەيغەمبىرىمىز ئېتىكاپ قىلدى. بۇ چاغدا ئاشۇ ئېتىكاپ ھەدىسلىرىمۇ شەددە مىئزەرەھۇ دەيدۇ. يەنى ئىشتان باغنىچۇ چىڭ ئېتىتى، كەمەرنى چىڭ ئېتىتى دېگەنلىكى نېمە دېسە، ئايالغا قەتئىيچۇ ئايالدىن ئۇزاق تۇرتى دېمەكچى. خوش. ئېتىكاپ قىلغان ئۇ زاماندىچۇ دېسە، ئايالدىن ئۇزاق تۇرتى، ئۇنىڭدىن ئىلگىرىچۇ دېسە، نورمال، ئاشۇ رامىزاندىن ئىلگىرى قانداق ياشىغان بولسا، تەبىئىي، ئىبادەتلەر بىلەن بىرگىچۇ، يەنە مۇشۇنداق ياشايتتى. بۇمۇ ھېلىقى بىز ھاياتىمىزدىچۇ دېسە، ھەر ئىشنى لايىقىدا قىلىشنىڭ يولى بۇ. ھېلىقى مەن ئىبادەت قىلدىم دەپ، نۇرغۇن باشقا مەسئۇلىيەتلەرگە، باشقا خىزمەتكە ياكى ئائىلە مۇناسىۋىتىگە تەسىر يەتكۈزۈشكە تېخى بولمايدۇ. ۋە شۇنداقلا، ئىبادەتلىككە سەل قاراپ، مەسىلەن، ئىبادەتلەرنى جايىدا ئېلىپ بارماسلىق، مەسىلەن، تاراۋىھ نامىزىنى ئوقۇماسلىق ياكى قۇرئان كەرىمنى ئوقۇماسلىق، بۇلارنىڭ ھەممىسى شۇ خاتا ئىشلارنىڭ بىرى. بۇ رامىزاندا تاراۋىھ نامىزىنى ئوقۇش، خۇسۇسەن تاراۋىھ نامىزىنى رامىزاندا ئوقۇش، بۇ سۈننە مۇئەككەدە دەيدۇ ئالىملىرىمىز. ھەممىسى بۇ تەكىتلەنگەن سۈننەت بۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زامانىدا رەسۇلۇللا ئۆزىمۇ ئوقۇغان ۋە شۇنداقلا ئۆزى ئاز ئوقۇغان بولسىمۇ نەچچە كۈن، پەقەت پەرز بولۇشتىن قورققانلىقتىن ئوقۇمىغانلىقىنى ئۆزى بايان قىلغان. مەن سىلەر ناھايىتى بۇ نامازغا بەك ھېرىسمەنلىك بىلەن ئوقۇدۇڭلار، پەرز بولۇشتىن قورقۇپ قالدىم، شۇڭا چىقمىدىم دېگەن. نېمىشقا چىقمايسەن يا رەسۇلاللا دېگەن. رەسۇلۇللا ئۆلۈپ كەتكەندىن كېيىن ۋەھىي ئۈزۈلدى. بۇ يەردە پەرز بولۇپ قېلىش قورقۇسى يوق ئەمدى. ئەنسىرەش يوق. ئاشۇنداق بولغاچقا، ئاشۇ خۇسۇسەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ زامانىدىن باشلاپ مۇسۇلمانلارچۇ دېسە، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا شۇ زاماندىن باشلاپ بۈگۈنگە قەدەرچۇ دېسە، تاراۋىھ نامىزىنى ئوقۇپ كەلگەن بىر ناماز. ئۇنداق بولغاندىن كېيىن، تەبىئىي ھالدا پەيغەمبىرىمىزنىڭ بۇ ئېلىپ بارغان ئىشلىرىدىن رەسۇلۇللانىڭ ھەر قانداق ۋاقىتتا ئۈلگە، نەمۇنە ئىكەنلىكى ھاياتىدا. شۇنىڭ ئۈچۈن بىزمۇچۇ دېسە، رەسۇلۇللانىڭ ئۈممىتى، رەسۇلۇللاغا ئەگەشكەن مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن رامىزاندىچۇ دېسە، ئائىلىمىزگە، بالىلىرىمىزغا ئۈلگە بولاش، نەمۇنە بولاش. ھەر ئىشتا، مەيلى رامىزاننىڭ ئىلگىرىسىدە، مەسىلەن، ئانچە-مۇنچە ئايال بىلەن تارتىشىدىغان يا، مەسىلەن، كۆڭۈلسىزلىك ئىشلار يۈز بېرىپ قالغان بولسا، رامىزان مۇناسىۋىتى بىلەنچۇ دېسە، بۇنى تۈزىتىش. بۇ ئەھۋالنىچۇ ئىككىلى تەرەپ قەلبى ساپ ھالدا رامىزانغا كىرىش. بالىلار ئالدىدا، بالىلار بار يەردە، مەسىلەن، بالىلارنىڭ ئانىسى بولغان، يەنى ئايالغا ھەر شەخس ناھايىتى جايىدا ئىللىق، گۈزەل، ياخشى مۇئامىلە قىلىش. شۇنداقلا ئۇ ئانىمۇچۇ دېسە، بالىلارنىڭ دادىسىغا، يەنى ئەرگە ئۇنىڭ ھۆرمىتىنى جايىدا قىلىشى، ئۇنىڭغا بويسۇنۇشنى، تائەت قىلىشنى بۇ پەيغەمبىرىمىز كۆرسەتكەن ئىسلامدا مېنىڭ بۇرچۇم، مەسئۇلىيىتىم دەپ تونۇشى. مۇشۇ ئاساستا، ئاتا-ئانىدىن بالىلار بىر گۈزەل ئەخلاقنى، بىر-بىرى بىلەن بولغان مۇئامىلىدە گۈزەل نەمۇنىنى كۆرسە، بۇ بالىلارچۇ دېسە، چوڭ بولسىمۇ مۇشۇنداق ئەخلاقلىق ئادەم بولىدۇ. رامىزاندا ئائىلىدە بىر مەيلى ئىبادەتكە ھېرىسمەنلىكتە بولسۇن، گۈزەل ئەخلاقتا بولسۇن، ئۆزىنى تۇتۇپ، روزا تۇتۇش دېگەنلىك ئۆزىنى تۇتۇش دېگەن گەپ ئەمدى. يەنى ئىنسان نۇرغۇن ھالال بولغان نەرسىدىن ئۆزىمىزنى تۇتىمىزغۇ رامىزاندا. يېمەك-ئىچمەكتىن ئۆزىمىزنى تۇتىمىز. ھەر نەرسىدىن، رامىزاندىن سىرت ھالال بولغان نەرسىدىن ئۆزىمىزنى تۇتىمىز. تەبىئىي ھالدا ھېلىقى ھارام بولغان ئىشتىن تېخىمۇ ئۆزىمىزنى تۇتۇش لازىم. ئۇ ھارام بولغان ئىش نېمە دېسە، بىر-بىرىگە زۇلۇم قىلىش، بىر-بىرىنى ھاقارەتلەش، ئەرنىڭكى ئايالغا زۇلۇم قىلىشى، ئايالنىڭ ئەرگە بويسۇنماسلىقى، ئەرنىڭ تائىتىدىن چىقىشى، بۇلارنىڭ ھەممىسى ھارام ئىشلار. بۇ ھارام ئىشلاردىنچۇ دېسە، ئەلبەتتە، ئىككىلى تەرەپ قېچىشى لازىم. ئۆزىنىچۇ دېسە، رامىزاندا ھالالدىن قېچىپ تەربىيەلىگەن بۇ نەپسىنىچۇ دېسە، ھارامدىن قېچىشقا ئەلبەتتە كۆندۈرۈش لازىم. مۇشۇ ئارقىلىق ئوبدان تىرىشچانلىق قىلسا، رامىزان ئارقىلىقچۇ دېسە، بالىلارمۇ ئالاھىدە تەسىرلىنىپ، بالىلارنىڭمۇ ئەخلاقى ئۆزگىرىپ، بۇ رامىزاندىن ياخشى بىر چۈشەنچە، ياخشى بىر ئىدىيە بىلەن، ياخشى بىر گۈزەل ئەخلاق بىلەن قوراللىنىش بىلەنچۇ رامىزاندىن چىقىش مۇمكىن. خوش، خوش، خوش. ئاللا رازى بولسۇن. ئەمدى ھەقىقەتەن ۋەتىنىمىزدىكى ئەھۋالغا ھازىر ئەمدى سۆزلەپ تۈگەتكۈسىز بىر ئەھۋالدا ياشاۋاتىمىز. نە روزا، نە بىزنىڭ كىچىك ۋاقىتلىرىمىزدىكى ئۇ گۈزەل رامىزانلار، بۈگۈن شۇ پاجىئەدە تۇرۇۋاتىمىز ئەمدى. بۈگۈن ھەم بىزنىڭ ئۇيغۇر خەلقى بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ رامىزاندا، كىچىك ۋاقىتلىرىمىزنى ئويلىساق، ناھايىتى بىر رامىزان كۈنلىرى شۇنداق بىر خۇشاللىق ئۆتەتتى. بالىلار ئۈچۈنمۇ ئەمدى. مەھەللىدە، مەسچىتلەردە ئىپتار ۋاقىت. بۇ ئەمدى مۇھاجىرەتتە مۇشۇ گۈزەل ئەنئەنىمىزنى ئىپتار ۋاقىتلىرى، سورۇنلۇق ۋاقىتلىرىدا مۇشۇندىن پايدىلىنىپ تۇرۇپ، بالىلارنىمۇ زېرىكتۈرمەستىن قانداق پايدىلىنىشىمىز مۇمكىن ئەمدى؟ تەبىئىي ھالدا رامىزاندا پەيغەمبىرىمىز ھەدىستىمۇ كۆرسەتكەن، ئىپتار قىلدۇرۇش باشقا بىر كىشىنى، بۇ ناھايىتى كاتتا بىر ئەمەل ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئائىلە ئورتاق ئىپتار قىلىشقىمۇ ئالاھىدە كۆڭۈل بۆلۈش. بالىلارغىچۇ دېسە، بىر رامىزان تۇتقانلىقنىڭكى بىر خۇرسەنلىكىنى بالىلارغا ھېس قىلدۇرۇش. ئىمكانىيەتنىڭ يېتىشىچە. خوش. مەسىلەن، تەبىئىي ھالدا ئانىغا جىق مەسئۇلىيەت چۈشىدۇ. بۇ رامىزان تەييارلىقى، ئىپتار تەييارلىقى، سورۇنلۇق تەييارلىقى مەسىلىسىدە. ئانىمۇ قولدىن كېلىشىچە تىرىشچانلىق قىلىپ، ھېلىقى بالىلارنى، «ۋاي، ئاۋە مەسچىتكە بېرىپ ئىپتار قىلىپ كېلىڭلار، ئۇيانغا بېرىپ ئىپتار قىلىپ كېلىڭلار» دەپ ئەۋەتىۋەتمەستىن، بەزى بارسا مەيلى، لېكىن ئائىلىدىمۇچۇ دېسە، ئالاھىدە بۇ رامىزاننىڭكى ئەھمىيىتىنى بالىلارغا ھېس قىلدۇرۇش لازىم. مەيلى بەزى بىر يېمەك-ئىچمەك تەييارلىق قىلىشتا بولسۇن، ھەر تەرەپتىن بۇ ئىپتارلار بۇنداق بولۇشى لازىم. ئىككىنچى، ئاندىن دوستلار، مەسىلەن، ئۆزئارا بىر-بىرىنى ئىپتار قىلدۇرۇش. بۇنىڭغىمۇ ئالاھىدە كۆڭۈل بۆلۈپ، بۇ يەرگە ئامال قىلىپچۇ دېسە، بالىلارنىمۇ بىرگە چاقىرىش. مەسىلەن، بالىلارمۇ، ھە، ما رامىزان بوپتۇ، چۈنكى ۋەتىنىمىزدە ئاشۇنداقتى. رامىزان بولسا، مەسىلەن، قوشنىلار بىرسى-بىرسىنى ئىپتار قىلدۇرىدىغان، جامائەت بىرسى-بىرسىنى ئىپتار قىلدۇرىدىغان مۇشۇنداق ئىشلار بارتى كۆپىنچە ھالەتتە. خوش. مەۋەدەم چەت ئەلدە نۇرغۇن ئۆيلەرنىڭ كىچىك بولۇشى، نۇرغۇن شارائىتلار تۈپەيلىدىن نۇرغۇن ئىشنى قىلغىلى بولمايدۇ. شارائىت يار بەرمەيدۇ. لېكىن يار بەرگەن دائىرىدە ئۆزىنىڭ يېقىن دوستلىرى، مەسىلەن، ئارىلاشقانلار، بىرسى-بىرسىنى يېقىن تونۇغانلارچۇ دېسە، بىرسى-بىرسىگە ئىپتار بېرىش. ئىپتاردىن نورمال قىلسا بولىدۇ. يەنى ھازىر ئەرەبلەرنىڭ بىر سۆزى بار. يەنى ھېكمەت سەلەفلەرنىڭ بىر سۆزى بار. ئىنسانلارنىڭ مۇناسىۋىتىنى ئۇزاقلاشتۇرۇشقا سەۋەب بولغان نەرسە تەكەللۇپ دەيدۇ. ئەسلى تەكەللۇپ بولمىسا، ئىنسانلارنىڭ مۇناسىۋەتنى قويۇق ساقلاش مۇمكىن. ئەمما تەكەللۇپ قىلىپ، جىق ھېلىقى چىقىم قىلىپ، ۋاي بۇ مېھمان بولغاندىن كېيىن دەپ، ھېلىقى ئالتە خىل تاماق ئېتىپ، مانداق قىلغىن تۇرسا، شۇنىڭ بىلەن بىرىنىڭ ئۆيىدە تۆت خىل تاماق ئەتتى. يەنە بىرسى مۇمكىن ئۇ تۆت خىل تاماقنى قىلالمايدۇ، ئىككى خىلنى قىلىشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئاندىن، تۆت خىل تاماق قىپتىكەن، مەن ئىككى خىلنى قىلسام قانداق تۇرىدۇ دەپ چاقارمايدۇ ئاندىن. شۇنىڭ بىلەن مۇناسىۋەت ئۈزۈلىدۇ. خوش. ئۇزاقلىشىدۇ ئىنسانلار بىر-بىرىدىن. شۇڭا ھېلىقى نورمال، تەبىئىي ھالدا مېھمان كەلگەندىن كېيىن نورمالدىن سەل ياخشىراق قىلىدۇ. بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئادىتى ئۇ. يەنى ھېلىقى بەك ھەددىدىن ئاشۇرۇپ، باشقا ئادەملەر قىلالمايدىغان دەرىجىدە ياكى ئاياللىقى ناھايىتى قىيىن تۇيۇلىدىغان، بىر كۈننى ئالىدىغان، ئىككى كۈن تەييارلىق قىلىدىغان بۇ شەكىلدە قىلماي، خوش. نورمال قىلىپ، بىر سۇيۇق، بىر قوياق مەسىلەن. بىز ئۇيغۇر ھېلىقى سۇيۇق بىر تاماق يېمىسە، ئىپتاردا، ئىپتار قىلغاندەك بولمايدۇ ئەمدى، ئادىتىمىز شۇ. خوش. ۋەتەندىكى ئادەتمۇ شۇ، تەن شۇ. نەچچە يۈز ئادەمگە ئىپتار قىلدۇرسىمۇ، يوغان قازاندا سۇيۇق ئاش ئېتىپ ئىپتار قىلدۇراتتى مەسىلەن. خوش. سۇيۇق ئاش بولاتتى ۋەتەننىڭ ھەر يېرىدە. ئۇنداق بولغاندىن كېيىن نورمال قىلىپ، لېكىن چۇ دېسە، ئاشۇ ئۆزئارا بىر-بىرىنى ئىپتارغا چاقىرىش ئارقىلىق، ھېلىقى بالىلارغىمۇ ئىپتار تۇيغۇسى، رامىزاننىڭكى تۇيغۇسىنى، رامىزاننىڭ بىر ئالاھىدە كۈن، ئالاھىدە ئاي ئىكەنلىكىنى ھېس قىلدۇرۇشنىڭ يولى بۇ. ئۇرۇق-تۇغقانلارچۇ ئۆزئارا ئىپتار قىلىش ۋە ئىپتار قىلدۇرۇش. ۋە شۇنداقلا ئاندىن بەزى ئىپتار قىلدۇرىدىغان ئەھۋاللار بار. مەيلى مەسچىتتە بولسۇن ياكى بەزى مېھمانداشلىققا چاقىرىپ، بەزى بالىلار بارسا، ھېلىقى بەزى ۋاقىتتا دېسە، بۇ كۆپىنچە ھالەتتە ئەمەس. بەلكىم دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بار، باشقا مىللەتلەردىمۇ يۈز بېرىدىغان بىر ئىش. ھېلىقى كىچىك بالا بىر يەردە ئولتۇرغان بولسىمۇ، ئورنىدىن قوپقۇزۇۋېتىدىغان. ۋاي، ما چوڭ ئادەم كەلدى، مەۋەگە بە، ما ئورۇننى بە دەپ، ھېلىقى كىچىك بالىنى ئورنىدىن قوپقۇزۇۋېتىدىغان بىر ئىشلارمۇ يۈز بېرىدىكەن جەمئىيەتتە. بىزنىڭ مۇشۇ بەزى ھېلىقى چوڭ ئىپتارلىرىمىزدىمۇ يۈز بېرىدۇ بۇ ئەھۋال. بۇچۇ دېسە، تازا مۇۋاپىق بولمىغان بىر ئىش بولىدىكەن. بالىلار شۇنىڭ بىلەن ئۇنداق يەرگە بېرىشتىن كېيىن زېرىكىپ، بار دېسىمۇ بارمايدىغان بولۇپ قالىدىكەن. شۇ، شۇ، توغرا. چوڭ ئادەم مۇمكىن سەبرى قىلالايدۇ. چوڭ ئادەم مۇمكىن يەنە كېيىن بارىدۇ، چۈنكى ئۇ بىر مەسئۇلىيەت دەپ تونۇيدۇ. لېكىن كىچىك بالىچۇ دېسە، بىر ئىككى قېتىم ئاشۇنداق بىر سورۇندىن قوپە، ئورۇننى بوشىتىپە، مەسىلەن. خوش. مەن چوڭ ئادەم كەلدى دەپ قوپۇرۇۋەتسە، يا مەسچىتتە ئالدىغا تاماقنى قويۇپ ئېلىۋالسا، مەسىلەن، ما چوڭ ئادەم كەلدى دەپ. ئاندىن چوڭلىغا باشقىچە، كىچىك بالىلار دەپ ئۇنىڭغا باشقىچە مۇئامىلە قىلسا، تاماق سۇنۇش يا بىر ئىشلاردا. شۇنىڭ بىلەنچۇ دېسە، بالا، ئاي دەپ ئۇنداق يەرگە بارغۇسى كەلمەس بولۇپ قالىدۇ. توغرا. شۇنىڭ ئۈچۈن بالىلىرىمىزنىڭ ھېلىقى تۇيغۇسىنىمۇ ھۆرمەت قىلىش. ئەي، چوڭ ئادەمدە قانداق بىر كۆڭۈل بولسا، كىچىك بالىدىمۇ بار. كىچىك بالىدىمۇ بار بۇ كۆڭۈل. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاشۇنداق ئومۇمىي ئىپتار سورۇنلىرى، كىچىك بالىلار كەلگەن، بۇنداق سورۇنلارچۇ دېسە، بەزى چوڭ ئادەمگە ئۆزرە قويسا يا ماندا دېسە چۈشىنىدۇ ئۇنى. خوش، خوش. ئەمما كىچىك بالىچۇ دېسە، مۇمكىن ئۇنى چۈشىنەلمەيدۇ. كۆڭۈلسىزلىك يۈز بېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ كىچىك بالىلارنىڭكى كۆڭلىنى قىرماسلىققىمۇ ئالاھىدە كۆڭۈل بۆلۈش. مۇشۇنداق ئىپتار پائالىيەتلىرىدە، ھەر خىل سورۇنلاردا. بۇمۇچۇ دېسە، ئاشۇ بالىلارنىڭكى رامىزانغا بولغان مۇھەببىتى، رامىزان ئېيىنىڭكى پەرقلىق بىر ئاي ئىكەنلىكىگە بولغان ساغلام، ياخشى بىر چۈشەنچە بىلەن بۇ ئايدىن چىقىشقىچۇ ياردەم بېرىدىغان مۇھىم ئامىللارنىڭ بىرى. ئاندىن ئۈچىنچى مۇھىم بىر نۇقتا، مۇشۇنداق ئايدا ئىپتار سورۇنلىرى يا ئىپتار قىلدۇردۇق. مۇشۇنداق ۋاقىتتا ھېلىقى بالىلارنىڭكى مەلۇم ئىش ھەرىكەتلىرى ياكى بىر قىلىقسىزلىقلىرى دەيلى ئەمدى. قىلىقسىزلىقلىرى يا شوخلۇقى، بۇنىڭغا ئاندىن ياكى ئاتا-ئانا ياكى باشقا بىرلىرى بالىلارغا قوپاللىق بىلەن بىر تەپكە كۆرسەتسە، بىر قوپاللىق قىلسا، ياكى بەزى ۋاقىتلاردا بالىنىڭ ئاتا-ئانىسى بىلەن بۇ قارشى تەرەپ ئوتتۇرىسىدا زىددىيەت كېلىپ چىقىدىكەن. بۇ يۈز بەردى بۇنداق ئىشلار. ئۇرۇق-تۇغقان بولسۇن، بەزى خاپىلىق چىققان، ئاشۇنداق بىر يوق ئىشلارنىڭ سەۋەبىدىن. ياكى بالىلار كۆڭلى بەك يېرىم بولۇپ كېتىدىكەن، ياكى چوڭلار ئوتتۇرىسىدا زىددىيەت چىقىدىكەن. مۇشۇنداق ئىشلارغىمۇچۇ دىققەت قىلىش. مەيلى ئۇرۇق-تۇغقانلار ئۆزئارا بولغان ئىپتار پائالىيەتلىرىدە بولسۇن، مەيلى چوڭ ئىپتار پائالىيەتلىرىدە بولسۇن. ھېلىقى بالا دېگەن شۇ ئاينىدا قىلىدۇ ئەمدى. شۇ ئاتا-ئانىمۇ بەلكىم كىچىك ۋاقتىدا ئۇنىڭدىن ئوشۇقراقنى قىلغان بولۇشى مۇمكىن. يا قىلىشى مۇمكىنتى. بەزى ئەخلاقسىزلىقنى قىلىشى مۇمكىن، بەزى سۇنى تۆكۈۋېتىشى مۇمكىن، يا تاماقنى تۆكۈۋېتىشى مۇمكىن. بىر ئىشلار يۈز بېرىشى مۇمكىن ئەمدى كىچىك بالا بار يەردە. خوش. لېكىن ماندا ئىش بولدى دەپ ئۇ يەردە ئاندىن ھېلىقى سورۇننىڭ كەيپىياتىنى بۇزۇشقا ئېلىپ بارىدىغان گەپ-سۆز يا ئىش-ھەرىكەتتىنچۇ يىراق تۇرۇش لازىم. يەنى ھەر قانداق ۋاقىتتا بۇنىڭ ھەممىسىنىڭكى ئەڭ مۇھىم ئامىل، ئاشۇ كىچىك بالىلارنىڭكى، ئەۋلادلارنىڭكى بۇ رامىزاننىڭكى ناھايىتى پەزىلەتلىك ئۇلۇغ ئاي ئىكەنلىكىنى ھېس قىلىپ، چوڭ بولۇشىدا ئەڭ تەسىر كۆرسىتىدىغان ئامىل نېمە دېسە، چوڭلارنىڭ ئۇلارغا ياخشى، گۈزەل بىر ئۆرنەك بولۇشى. خوش، خوش، توغرا. ئەگەر چوڭلار مەيلى ئۆزىنىڭ ئائىلىسىدىكى ئاتا-ئانىسى بولسۇن ياكى يېقىن دوستلىرى بولسۇن، يەنى چوڭلارنىڭ دوستلىرى بارغۇ ئەمدى، بالىلىرىمىز تونۇيدىغان. يەنى جەمئىيەتتىكى چوڭ ئىنسانلار، ۋاي ما ئادەم دەپ، ھېلىقى كىچىك بالىلارمۇ ھۆرمەت قىلىدىغان، مەسىلەن، يا تونۇيدىغان ئىنسانلار ئۆزىنىڭ مۇئامىلىسى، گەپ-سۆزى، ئىش-ھەرىكىتىدە خەلققە، شۇ بالىلارغا ئۆرنەك بولالىسا، ئۇسۋە ھەسەنە دەيدۇ بۇ قۇرئانى كەرىمنىڭ ئىپادىسى. پەيغەمبەرلەرنىڭكى ئاشۇ ھەممە ئادەم ئۇلارنى ياخشى كۆرىدىغان، ئۇلارغا ئەگىشىشكە سەۋەب بولغان نەرسە نېمە دېسە، ئۇلارنىڭ ھەر ئىشتا ئۆرنەك نەمۇنە بولغانلىقى. مۇشۇ ئۆرنەك نەمۇنە بولالىساق، چوڭلار كىچىكلەرگە، خوش. ئۇلار چوقۇم بۇ ئايدىن گۈزەل پايدا بىلەن چىقىدۇ. قاچانكى بۇ ئۆرنەكلىك سۈپەت يوقايدىكەن، ئاغزىمىز بىر خىل، ئىش-ھەرىكىتىمىز باشقا، مەسىلەن، ماندا بولىدىكەن، بۇ چاغدىچۇ دېسە، بۇنىڭ ئۇ ياخشى گەپنىڭ تەسىرىمۇ، ئەگەر ئىش-ھەرىكەت بىلەن ماسلاشمىسا، ناھايىتى تۆۋەن دەرىجىدە بولىدۇ. ياكى يوق بولىدۇ، ياكى تەسىرى بار دېيىلگەن تەقدىردىمۇ بەك ئاجىز بولىدۇ. توغرا. مۇشۇنىڭغا ئۆرنەك بولۇشقا ئاتا-ئانا ئالاھىدە كۆڭۈل بۆلۈش لازىم. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن مۇھىم نۇقتىنى تىلغا ئېلىپ ئۆتىلە مۇشۇ. كىچىك بالىلاردىن بولۇپمۇ مەسچىت تاراۋىھلاردا شۇ ناماز ئوقۇۋاتقان ۋاقىتتا كىچىك بالىلارنىڭكى ۋاراڭ-چۇرۇڭ قىلىپ كەتكەنلىكىگە قوپاللىق قىلىدىغان، شۇ سەۋەبتىن بالىلارنىڭمۇ مەسچىتكە كىرىشنى ياخشى كۆرمەيدىغان بولۇپ قالغان ئەھۋاللارنىمۇ ئاڭلىدىم مەن. بۇ ئەمەلىيەتتە شۇ بالىلارنى كىچىك ۋاقتىدىن تارتىپ، يەنى ئاللاھنىڭ ئۆيىگە، ياخشى ئىبادەتلەرگە سويۇتۇۋېتىدۇ ئەمەلىيەتتە، شۇنداق بىر ئويلىماستىنلا چىقارغان بىر سۆز ھەرىكەتلەر سەۋەبىدىن ھەقىقەتەن ئائىلىدىمۇ، مەسىلەن، نۇرغۇن ئىشلار يۈز بېرىشى مۇمكىن. شۇڭا ئەمدى ھەر ئەھۋالدا پۈتۈن دىققەت قىلىشىمىز كېرەك بولغان نۇقتىلارنى تىلغا. ئەمدى مۇشۇ رامىزان بۇ جەرياندا ئائىلە ئەزالىرى ئارىسىدا بىر-بىرىگە بولغان ھەمكارلىق، ياردەم، نۇرغۇن ياخشىلىقلار يۈز بېرىدىغان بىر ئاي بولغاچقا، ئاشۇ بالىلارنىمۇ شۇنىڭغا كۆندۈرۈش ئۈچۈن نېمىلەرنى، مەسىلەنگە، قانداق بىر، ئاشۇ بالىلاردا شۇ روھنى يېتىلدۈرۈش ئۈچۈن ئاتا-ئانىلارنىڭ قىلىشى كېرەك بولغان مەسىلە. ئەڭ بىرىنچىسى، مەسىلەن، ئائىلىدە كىچىكىدىن بالىلارغا، مەسىلەن، ئىنفاقنى ياخشى كۆرسىتىش ئۈچۈن ئاز-تولا، ئازدۇر يا كۆپتۇر بىر نەرسە بېرىپ، مانى ئاللا يولىدا خەجلىگىن بالام، بىز سىزگە بەرگەن. بىز سىزگە ما پۇلنىچۇ بەرگەن دەپ، بۇنى كىچىكىدىن، خۇسۇسەن رامىزاندىچۇ دېسە، بۇنىڭغا ئۆرنەك بولۇش. يەنى ئاتا-ئانىنىڭكى مەيلى ئاز بولسۇن ئۇ بەرگەن پۇل ياكى جىق بولسۇن، ھەر ئادەم ئۆزىنىڭ شارائىتىغا قارىتا قىلسا بولىدۇ. خوش، خوش. لېكىن بالىلىرىغىچۇ دېسە، ئۆزىمۇ تەبىئىي قىلىدۇ. بالىلىرىغىمۇ بىر نەچچە قېتىم رامىزاندا پۇل بېرىپ، بالام، ما پۇلنى، مەسىلەن، بىر ئېھتىياجلىق ئادەمگە، بىر ياخشى يەرگە خەجلىگىن، بەرگىن دەپ ئىنفاق قىلىشنى بۇ ئارقىلىقچۇ ئۆگىتىش ۋە كۆندۈرۈش. بۇ بىرىنچى مۇھىم بىر نۇقتا. ئىككىنچى مۇھىم بىر نۇقتا، بالىلارنىڭكى ھەتتا ئائىلىدە ئانىسىغا ئىپتارلىقتا بولسۇن ياكى باشقا ۋاقىتتا بولسۇن، ھەمكارلىشىشنى ئۆگىتىش. مەسىلەن، خۇسۇسەن قىز بولسا، ئوغۇللارغىمۇ ئۆگىتىش. ئوغۇللار يېمەك-ئىچمەكنى ئەكىرىشتە بولسۇن ياكى بازاردىن بىر نەرسە ئەكىرىش بولسۇن، مېۋە-چېۋە ئەكىرىش بولسۇن يا دۇكاندىن بىر نەرسە ئەكىرىش بولسۇن، مۇشۇنداق ئىشلارغىچۇ بالىلارنى كۆندۈرۈش. مۇشۇ كىچىكىدىن باشلاپ. خوش. ۋاي، ئىپتارغا مانچىلىك قالدى، ما نەرسىنى ئەكىرىڭلار، مانى مۇنداق قىلىڭلار دەپ، ئانا ياكى دادىچۇ ھەر قايسى ئۆز دائىرىسى، ئۆز مەسئۇلىيەت دائىرىسىدىچۇ دېسە، بالىلارنىڭكى ئائىلە ئەزالىرى ئىچىدە بىر-بىرىگە خىزمەت قىلىشقا كۆندۈرۈش. بۇمۇ ناھايىتى مۇھىم بىر ئىش بولۇپ قالدى بۈگۈن. چۈنكى ھېلىقى بالىلار، ئاكا-ئۇكىلار يا ئاچا-سىڭىللار بىرسى-بىرسىنىڭ قەتئىي ئىشىنى قىلىپ بەرمەيدىغان. ھېلىقى ماڭا نە دەيدىغان بىر ئىش باركەن بۇ يەردە. ئاشۇنداق دەپ، ھېلىقى بىرسى-بىرسى بىلەن ماندا بىر مېھىر-مۇھەببەت، ئۇنس-ئۇلپەت دېگەن نەرسە ئائىلىدىكى بالىلار ئارىسىدىمۇچۇ دېسە ئازلاپ كەتكەن تۈرى بۈگۈنكى كۈندە. ھەممە بالىلار تېلېفون بىلەن، ئويۇن بىلەن، ئۇنىڭ بىلەن، بۇنىڭ بىلەن بولاپ، ئۆزئارا مېھىر-مۇھەببەت بۇرۇنقىدەك ئەمەس. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ مۇناسىۋەت بىلەن، مەسىلەن، چوڭنى كىچىككە كۆيۈنۈشكە، ما ئۇكاڭمۇ رامىزان تۇتتى بالام. مەسىلەن، دېيىش ئارقىلىق ھېلىقى بىرسى-بىرسىگە خىزمەت قىلىشنىمۇ ئۆگىتىش ۋە شۇنداقلا ئائىلىدىكى ئاشۇنداق يېمەك-ئىچمەك يا ئۇنى بۇنى ھازىرلاشتىمۇچۇ دېسە، بالىلارنى كۆندۈرۈشكە ئالاھىدە كۆڭۈل بۆلۈش لازىم. ئۈچىنچىسى، مۇشۇ ۋاقىتتا بولسا ئورتاق بىرلىشىپ تۇرۇپ، بەزى تائەت-ئىبادەتلەرنى بىرگە قىلىش. مەيلى قۇرئان ئوقۇش بولسۇن، ئورتاق بىرگە قۇرئان ئوقۇش. تاراۋىھ نامىزىنى، مەسىلەن، مەسچىتتە بىر قىسمىنى ئوقۇسىمۇ، ئۆيدىمۇچۇ جامائەت بولاپ ياكى تەھەججۇد نامىزى جامائەت بولاپ، بالىلار بىلەن، مەيلى قىز-ئوغۇل، ئانا-دادا ھەممىسى بىرلىشىپ، ئورتاقچۇ بۇ ناماز ئوقۇش، تاراۋىھ نامىزىنى يا تەھەججۇد نامىزىنى بىرگە ئوقۇش، قانچىلىك ئوقۇيالىسا. بۇنىڭكى ھېلىقى مانچىلىك بولۇش كېرەك دەپ ئۇنداق نېمە يوق. مەسچىتتە تەبىئىي 20 رەكەت ئوقۇلىدۇ. ئۆيدە ئەمەلىي ئەھۋالغا قاراپ، قانچىلىك ئاشۇ بالىلار، يەنى كىچىك بالىلار قانچىلىك چىدىيالىسا، شۇنچىلىك ھېلىقى ئەڭ تۆۋەن دەرىجىدە بىر سەككىز رەكەتمۇ بولسا ئوقۇپ، مەسىلەن، بالىلار بىلەن ئورتاق بىرگە ئوقۇش نامازنى. بۇمۇ بالىلاردا ھېلىقى بىرگە مېھىر-مۇھەببەتنى ئاشۇرىدۇ. ئىككىنچى، تائەت-ئىبادەتكە بولغان سۆيۈنۈشنى، ياخشى كۆرۈشنى ئاشۇرىدۇ. ھەم بەزىدە ئۇلارنى ئىمام قىلىپ. ھە. ئۇنىڭ تېخىمۇ خوش بولۇپ كېتىدۇ ئەمدى. شۇ، شۇ. مەسىلەن، ئۆزى ئىمام بولۇپ ئوقۇسا، تەبىئىي ھالدا تېخىمۇ خوش بولۇپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىبادەتنى، مەلۇم ئىبادەتلەرنى بىرگە قىلىشقا ئالاھىدە كۆڭۈل بۆلۈش، مەلۇم، مەسىلەن، كىتاب ئوقۇش بولسۇن. كىتاب ئوقۇش بولسۇن، قۇرئان ئوقۇش بولسۇن، ئاينى تاراۋىھ نامازلىرىنى بىرگە ئوقۇش بولسۇن، بۇنىڭغىمۇ ئالاھىدە كۆڭۈل بۆلۈش ۋە شۇنداقلا مۇشۇ مۇناسىۋەت بىلەن، مەسىلەن، مەلۇم بىر ئېھتىياجلىق تونۇغان بىر ئائىلە بار، مەسىلەن، ئۇنداق بىر ئائىلە بولۇپ قالسا، بىر نەرسە كۆتۈرۈپ، ئۇ ئائىلىنى يوقلاش. خوش، خوش. ئۇ يوقلاشچۇ دېسە، بولسا بالىنى ئېلىپ بىرگە يوقلاش. بۇ ئارقىلىقمۇ بالىلارنىڭ قەلبىدە ھېلىقى تۇرمۇشى تۆۋەن ياكى سەل قىيىنچىلىقتىكى بىر ئادەمگە بولغان ھېسداشلىق تۇيغۇسى مانىڭ بىلەن قانداق بولىدۇ دېسە، يۈكسىلىدۇ. يوق بولغان بولسا پەيدا بولىدۇ، بولسىچۇ تېخىمۇ ئاشىدۇ. خوش، خوش. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغىمۇچۇ دېسە، ئاشۇنداق بىر زىيارەت مەسىلىلىرىگىمۇ ئالاھىدە كۆڭۈل بۆلۈش. ئاندىن ئەڭ بالىلارنىڭكى ھېلىقى ئائىلىگە بولغان مۇھەببىتىنى تېخىمۇ ئاشۇرىدىغان كۈچلۈك ئامىلنىڭ بىرى بولسا، ئىمكانىيەت بولسا، مەيلى قىز بولسۇن، قىزنىڭ بىر دوستى بولىدۇ. تۆت، بەش، ئالتە، يەتتە ياكى ئۈچ، تۆت ئوغۇلنىڭمۇ دوستى بولىدۇ. ئاش دوستلىرىنى بىر ئىپتارغا چاقىرىپ بېرىش. ئاتا-ئانا بولۇش سۈپىتىمىز بىلەن. مەسىلەن، ئوغۇلنىڭ دوستى باركەن، بەش دوستى باركەن، يا جىق بولسا 10 ئاغىنىسى بولىدۇ، يېقىن ئاغىنىسى. خوش، بولمىسا خوش. ئالتە، يەتتىسى بولۇشى مۇمكىن. ۋاي بالام، ئاغىنىلىرىڭنى بىر ئىپتارغا چاقىرىپ بېرەي دەپ قىز ياكى ئوغۇل، مەسىلەن، دېسەك، بالىلار بۇنىڭغا بەك خوش بولۇپ كېتىدۇ ئەمدى. مۇشۇ ئارقىلىق بىرگە، بالىنىڭكى ئالاھىدە بىر چوڭ ئادەم بولغانلىقى. خوش، خوش. ئۆزى ئۇنى ھېس قىلىدۇ بالا. ۋاي، مەن ئاغىنىلىرىمنى چاقاردىم. بۇ چوڭدىكى بىر پەخىرلىنىشكە تېگىشلىك ئىش بۇ، پەخىرلەنسە بولىدۇ. ئاغىنىلىرىمنى چاقاردىم ئىپتارغا دەپ مۇنداق چاقىرىدۇ. قىز بولسىمۇ شۇ، ئوغۇل بولسىمۇ شۇ. بۇ ئارقىلىق بىرگە ئۇ بالىنىڭكى ئۆزىنىڭ چوڭ بولغانلىقىنى ھېس قىلدۇرۇش بولسا، ئىككىنچى، ئۇ بالىنىڭ ئاغىنىلىرى ئارىسىدىچۇ دېسە، بىر ئالاھىدە ھۆرمىتى بولىدۇ ئەمدى. خوش، خوش. ئورنى بولىدۇ. ئۇ، چۈنكى ئىنسان دېگەن ئەبىدۇل ئىھسان دەيدۇ. يەنى كىم كىمگە ياخشىلىق قىلسا، ياخشىلىق قىلغان ئادەمنى ئىنسان ياخشى كۆرىدۇ ئادەتتە. يامانلىق قىلغان ئادەمنى ئىنسان دۈشمەن كۆرىدۇ، بۇ ئىنساننىڭ تەبىئىتى. بۇنىڭدا ھېلىقى مۇسۇلمىنى كاپىرى يوق بۇ ئىشنىڭكى. خوش، خوش. بۇنداق مەسىلە، يەنى ياخشىلىق قىلىش مەسىلىسىدە پۈتۈن ئىنسانىيەت بىز ياخشىلىق قىلسىچۇ دېسە، ئۇ ياخشىلىق قىلغان ئادەمنى ياخشى كۆرىدۇ. يامانلىق قىلغان ئادەمنى يامان كۆرىدۇ. يەنى ساغلام ئىنسانلار. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاش بالىلارنىڭكى، يەنى بۇ رامىزاندىن ئالاھىدە بىر پايدا بىلەن چىقىش ئۈچۈن، ھەم ھەمكارلىقنى ئۆگىنىشى ئۈچۈن بالىلارنىڭ ئاغىنىلىرىغىچۇ دېسە، ھېچ بولمىدى دېگەندە بىرەر قېتىم ئاشۇنداق ئىپتارغا چاقىرىپ، ئۇلارنىمۇ، ئۇلارغىمۇ ئىپتارلىق بېرىپ، مېھمان قىلىشمۇ بۇ ئايدا ھېلىقى ئالىدىغان مۇھىم دەرسلەرنىڭ بىرى مۇشۇ بولىدۇ. خوش، خوش. ئاللا رازى بولسۇن، بەك ناھايىتى تەپسىلىي ھالەتتە سۆزلىدىلەر. ئاخىرىدا ئەمدى، ئەمەلىيەتتە ۋاقتىمىزمۇ توشۇپ قالدى. قىسقا بىر شەكىلدە، مۇشۇ، ئەلۋەتتە، يۇقىرىدا سۆزلەنگەنلەرنىڭ ھەممىسى رامىزاننىڭكى ھەم ئائىلە مۇناسىۋەتلىرىگىمۇ قانداق، ئەگەر توغرا پايدىلانغان شەكىلدە قانداق ياخشى تەسىر كۆرسىتىدىغانلىقى سۆزلەپ ئۆتۈلدى ئەمدى. بولۇپمۇ كۆپىنچە ئانا ئائىلىدىكى ئايال كۆپرەك چارچايدىغان ئەھۋالغا دۇچ كېلىدۇ. بولۇپمۇ بىز ھەم ئەركىن دۇنيادا ياشاۋاتقانلار ھەم پەرزەنتلىرىمىزگە ئۇنتۇلماس ئەسلىمىلەرنى قالدۇرۇش، ھەم ئائىلىنى مۇنداق بىر خۇشال كەيپىياتقا ئىگە قىلىش ئۈچۈن شارائىتلار كۆپ مۇھاجىرەت ھاياتىمىزدا. نى ئېسىل مەسچىتلەرگە ئاپىرىپ، ئۇ يەرلەرنى زىيارەت قىلدۇرۇش بولسۇن. مۇشۇنداق ھەر ئىشلارنى قىلىشنىڭمۇ مۇھىملىقى ھەققىدە ئىككى ئېغىز گەپ بىلەن تۈگەتكەن بولساق. تەبىئىي ھالدا ھېلىقى پۇرسەت بولسا، شارائىتى بار ئادەم، مەسىلەن، رامىزاندا بۇ ئالاھىدە ئەگەر ئىمكانىيەت بولسا، شارائىتى بولسا، بىرەر قېتىم بىر ئوبدان ئاشخانىغا بېرىپ، بالىلىرى بىلەن بىرگە ئىپتار قىلىش، مەسىلەن، باش نورمال ھالەتتە بارمايدىغان خوش، خوش. بىر يەرگە بېرىپ، بىر ئىپتار قىلىش، ۋە شۇنداقلا چوڭ مەيلى سۇلتان ئەھمەدتەك ياكى فاتىھتەك ياكى ئىستانبۇل، مەسىلەن، ئىستانبۇلدا ياشىغانلارغا نۇرغۇن نىسبەتەن مەسچىتلەر بار. نۇرغۇن چوڭ جامىلىرى بار، ئادەتتە بىر پارە ئوقۇيدىغان جامىلىرى بار، خوش، چوڭ جامىلىدىن. ھەم چىرايلىق ئوقۇيدىغان جامىلىرى بار. ئاشۇنداق يەرلەرگە بېرىش، مەسىلەن، بۇمۇ بالىلارغا ئالاھىدە بۇ ئاينىڭ بىر پەرقلىق ئاي ئىكەنلىكىنى ھېس قىلدۇرىدىغان خوش، خوش. ئامىللارنىڭكى، سەۋەبلەرنىڭ بىرى. بۇ ئىشلارغىمۇ تەبىئىي ھالدا چوڭ جامىگە بارسا، ساۋابمۇ شۇنىڭغا قارىتا چوڭ بولىدۇ. چۈنكى جىق جامائەت بىلەن ئوقۇلغان نامازنىڭكى ئاز جامائەت بىلەن ئوقۇلغان نامازدىن پەرقلىق مۇكاپات تەرەپتىن. ھەم، مەسىلەن، بالىلىرىمىز ئاشۇنداق جىق ئادەملەرنى، مىڭلىغان ئادەملەرنى ناماز ئوقۇۋاتقان ھالەتتە مەيلى ئاياللاردىن، ئەرلەردىن كۆرۈپ چوڭ بولۇشى، بۇمۇ بۇ بالىلارنىڭ قەلبىدە ئىماننىڭكى مۇستەھكەم بولۇشى، مۇسۇلمانلارنى سۆيىدىغان، ياخشى كۆرىدىغان بىر تۇيغۇنىڭ پەيدا بولۇشىغا ئالاھىدە تەسىر كۆرسىتىدىغان مۇھىم ئامىللارنىڭ بىرى. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىشلار چوقۇم ھەر ئىنساننىڭ شارائىتىغا، مەيلى ئىقتىسادىي شارائىتى بولسۇن ۋە شۇنداقلا ئۇ ئىنساننىڭ ئىش شارائىتى بولسۇن، بىر يەرگە بېرىپ كېلىپ مۇنداق قىلسا، ئىشىغا تەسىر يەتمەيدىغان بولسا، قىلىشقا تېگىشلىك مۇھىم ئامىللار تەبىئەتتە. ئەلۋەتتە. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى سانىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ھەقىقەتەن مۇھىم مەزمۇنلار سۆزلەندى. بۇنىڭغا رىئايە قىلغان، دىققەت قىلغان شەكىلدە تېخىمۇ ھاياتىمىزنى مول مەزمۇنلار بىلەن، گۈزەل ئەمەللەر، ئىبادەتلەر بىلەن تولدۇرۇشقا تىرىشايلى دېگەن ئۈمىد بىلەن خوشلىشايلى. ئاللا ئۆمۈر بەرسە، ئەتە باشقا ساندا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ. يا نور الهلال أقبل تعال فالشوق طال.